السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ یک نوکیں تامری سرا کہ آ زنڈیں عید ءِ جند ءِ روچا ریلیز بیگا ایں۔ آ کجا ریلیز بی اور کجام جاگہ ریلیز بی، ما شمارا درستیں ڈیٹیلاں دئیں۔ بلے ویڈیو ءَ ما شروع بکنیں، پیسرا من شمارا ہمے ریکویسٹ کنگ لوٹاں کہ چینل ءَ سبسکرائب لازم بکنیں، شیئر و لائک کنگا ہم بے حال مہ بیں۔ پرچا کہ شما سبسکرائب کنیں، ما شما واسطہ نوکا چہ نوکتریں، شرترا چہ شرتر تریں ویڈیو جوڑ کنیں و شما دیما پیش کنیں۔ بلوچی نوکیں البم بہ باں، آیانی بارو اپڈیٹ دئیگ، بلوچی تامر بہ باں، بلوچی شعر و شاعری بہ بی۔ ما کوشش کنیں ہر چیز شما دل ءِ تب ءِ چیز بہ بی، شمارا ما پیش بداریں۔ بس شما وتی نازرکیں لنکوکا سبسکرائب گھنٹی سرا الم بجنیں اور ہما گھنٹی نشان کہ جتا آئی کلک کنگا ہم بے حال مبیں۔ گلیں چاروکاں، بیائیں رویں ما وتی نوں مرچی سرحال سرا۔ مرچی مئے سرحال امل بلوچ ءِ نوکیں تامر بزاں دودا ءِ سرا ایں کہ آ زنڈیں عیدا امل بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل ءِ سرا ریلیز بی۔ دودا یک انچیں فلمے، اے کسانیں ازمکاراں شریں وڑیا و وشیں وڑیا بنائینتا۔ انشاءاللہ ما ہمے امیت داریں کہ شما اے گونڈوانی فلم ءَ چاریں، دوست داریں و آیاں باز دلبڈی دیں۔ یات بداریں، عید ءِ جند ءِ روچا امل بلوچ ءِ بزاں ایچ بی پروڈکشن سرا ریلیز بی، ما لنکا ہم ڈسکرپشن توکا دیگایاں۔ ہمے امیدا کہ شما اے فلم ءَ چاریں، دوست داریں اور اے ازمکاراں دلبڈی دیں۔ اور بیائیں اے بابت ءَ ما امل بلوچ ءِ ویڈیو کلپ ءَ ہم وتی چینل تہا شنگ کناں کہ آ چے گوشگا ایں۔ سلامت باتیں، ہر کجائیں گم و گڑتی ہچ مگنداتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میار۔ السلام علیکم، من شمئے کستر امل بلوچ۔ من وتی آفیشل یوٹیوب چینل توکا شمارا وش اتک کناں۔ مرچی شمارا یک من وشیں حالے دیگ لوٹاں۔ وشیں حال اش انت کہ منی نوک آؤکیں تامر بزاں دودا آ ہمے مزنیں عید روچا شنگ کنگ بیت۔ بزاں 10 جولائی 2022 ءَ شنگ کنگ بیت۔ آئی چارگ واسطہ منی YouTube channel H be production subscribe بکنے، بیل آئیکن لازم بجنے و ای ویڈیو دیما شیئر بکنے۔